Good afternoon. Welcome to the final event of the day. We're going to end things today with a bang. Well, hopefully not a bang, but certainly a very important, interesting conversation. I am, of course, joined by Prime Minister Nitschirvan Barzani. Mr. Prime Minister, welcome. It is a pleasure to have you here at the Mary Forum. Thank you. I'm going to dispense with the introduction because, of course, the Prime Minister needs no introduction. We're going to handle this as a talk show style, a conversation between myself and the Prime Minister, and I'm going to try to hit all of the kind of big, major issues out there. And then at the end, we will take questions. As we've done with all the sessions, if you have a question, please write it down. There is Mary's staff all around. They will collect the questions and bring them up to me, and I'll try to get through as many of them as I possibly can. But we've got a lot to talk about today. And Mr. Prime Minister, I want very much to try to keep us focused on the future. There is a lot of past here in Kurdistan. And I think that what's most important, and knowing you, I know that you are very focused on the future. So I'm going to ask that let's keep our conversation structured with an eye toward where Kurdistan needs to go, where the KRG wants to be, and your vision for it. Okay. With that in mind, of course, please, I'm an American. Yeah. So I'm going to start by simply pointing out that I was at the front the last few days, and as an American, I wanted to thank you on behalf of your people and the sacrifices that they have made. Seeing the Peshmerga in action, it is incredible the sacrifices that they and that your people have had to make in this fight against Daesh. It is a fight, obviously, for your own safety, but it is also ultimately a fight for the safety of the whole world. And I know that you've been thanked by others more powerful than me, but I'd like to add my thanks to it as well. Thank you. I want to stick with Mosul, Mr. Prime Minister. Let's start there. And I'm going to ask you, giving the translators a bit of a workout here, I want to ask you to help me with my homework. Because when I go home to Washington, everyone is going to ask me, what do the Kurds want to see from Mosul? Right? Mosul is going to be a tough military fight. We know that, and more sacrifices are going to be made. But the military fight is straightforward. I think there's no question that we will prevail. The bigger question and the bigger problems on the political side. And so I want to put it to you, what would you like to see in terms of the political settlement around Mosul? And also, what are the things that we need to avoid? What are the things that we need to be aware of? What are the things that concern you? Can you translate this, okay? طبعاً يكم زور زور بخير بي. أو سؤالك جناب الدستور بيكر بمسألة موصل كبو إيمش. مسالەیەکی زۆر زۆر گرنگە و تاثیری ڕاستەوخۆی لەسەر هەرێمی کوردستان هەیە مۆسڵ بۆ هێمە لە ڕووی سیاسی مهمە لە ڕووی اقتصادیەوە مهمە لە ڕووی جوغرافیشەوە تاثیری مباشری هەیە لەسەر دوو شاری گەورەی هەرێمی کوردستان هەولێر دهۆک و هەتا حەدێکیش کەرکووک لەبەر ئەوە بۆ ئێمە زور گرنگا ام عملیه که امرو لموصل دستی پی کردوا اما زور با مهمی دزانین بو آینده حریم کردستان و بو آینده همو عراقش لروی عسکریه و او مستوای تنسیق و تعاونی که امرو لبین ایما و لبین بغده هیا لحتا حد اکی باش کاری پیدا کردن و تصور ناکم هیچ کشایی کش هبی او سفری که من کردم با بغدا و دوی اوه سروکی هرمیش چوب با بغدا اما لگل بغدا رکوتین لسر هاوکاری کردنیان با آزاد کردنی موصل لروی عسکری اوه لو رجوه که عملیه دستی پی کردوه هتا استا تنسیقه کی باش لگل جیش عراقی هیا و او شوێنانەی کە دیاری کراون بۆ پێشمەرگە کە دەبێ هەتا ئەو شوێنانە بچێت خۆشبەختانە هەتا ئێستا هەموو ئەو هەدەفانەیان تەحقیق کردووە طبێ لێرەوە جێی خۆیەتی
سلاو رزي خمان بنيرين بو او قارمانا ناسر خوشي لا مالباتي او شهيدانا بكين هواي چاك بونا و بو بريندارا كان بخوازين بلام حقيقة مسألة موصل تنها مسألة عسكرينية مسألة موصل مسألة سياسية وده بي ام موضوع زور بجديتر باسي ليوا بكريتن جانبي عسكري ممكن زور آسانتر بي بلام سؤالي مهم اوه لروي دواي داعش لموصل چدا قومي ليرا دا دوشت مهمة براياني ايما لبغدا بيريان بي يكم اوه داعش لعراق دروز بوا داعش حلقلاوي ام كومالغايا لنتيجة سياستكي غلط كلالايان بغدا و پيراو كراو اما دبي واضح بي لاي همون لاي دواي اوه دبي رؤية اكي شهبه بمستقبلي ام ولاته چون دبي مستقبلي ام ولاته حقيقتك هيا ام ولاته لسر اساسي سي پيگي اساسي شيعيا كردا و سنية دروز بوا و امانة دبي اما بدواي فرموليك بگارين چون دتوانين پيكا و اداره بكين اما وكو خمان وكو كرد 11 سالة اما چاوري اوين كا دستور عراق جيبا جيبا كري باسي مادة 140 دكري باسي قانوني 90 دكري يعني هيچ معقول نيا و درستيش نيا 11 سالة تريش اما هر چاوري او بين ايابزانين او دستور جيبا جيبا كري يانا ما بس اوايا دبي توزك بواقع بنانا سيري سياسات بكري العراق نبع عاطفة ونقبت تهمة دروس كردن اما او باسانا كذاكين هدفي هريمي كردستان اوايا دبي فرموليك بدوزريتاوا بو بيكا وجيان لم ولاتدا اقرنا خوي عراق سيري عراق كوزع عراق چونه دائم لم ولاتي اما دا سنة ترسي هيا لمستقبلي خوي شيعة ترسي هيا لرابردوي خوي اوي كبسري هاتوا كرد ترسي هيا لرابردوي خوي لرابردوي اوي كبسري هاتوا لاستو لمستقبلش اما عراقة اما واقعيتي ام ولاتيا كبيدا قتري عراق لبر اوا هر فرمولك هر نوع ديزاينك هر نوع ستراكتشرك بو ام ولاتا دوبن ري دبي امانة لبرچاو بگيري زور بداخا وحتا استا او اهتمام بو مسئله سیاسی و چونیتی اداره کردنی دوای موصل به حقیقت ایما نابینین او اهتمام لبغدا هوی سروکی هرم لسفری خوی بو بغدا و دوای اوش لهمو او جلسانی که حیب و لحولیر تأکیدی لوا کردو توا که پیویستا هر لئستاوا دست با دیالوگ بکریتن دیالوگی که حقیقی لا همو او پیک هاتانی که لا نینوا لا موصل داده جید موصل عراقی که پچوکه کند اگر سیر موصل بکی لا موصل دا لمساحه که زور پچوک دبینی کرد هیا ترکمان هیا مسیحی هیا اینجا لمسل ترکمانی شیعه هیا سنه هیا شبک هیا یعنی انواع و اشکال لمسیحی کان دبینی سریانه آسوریا کلدان این امانه همه ام پیک هاتانه که لم شوینه دجین اگر هاتو لروی سیاسی و بو موصل اداره که باش نکرد من تصور دکم اگر بم سیاسته که استا پیرو دکرد هر او سیاسته به اما دوین قاعده من هبو استا داعش من هیا ولی مستقبلش به تأکید شتکی ترمانده بی اما بوچونی امه دیسانه و من او دلیم او یا هاوکاری ایمه مستوی هاوکاری و تنسیق ایمه لگل جیش عراقی و لگل هاو پیمانان زور زور باشه یعنی لحد دیکه که چاوروان ندکره که براستی چون که دوی 25 سال ایمه اجازه به جیش عراقی بدین بیتا و بو حریمی کردستان و لحریمی کردستان و بچیتن توقع ندکره که مستوی هاوکاری بین جیش عراقی و بین حرم کردستان بین پشمرگه و جیش عراقی به شیوه بکه اما خوی براستی جی خوشحالیه But just to stick with Mosul, Mr. Prime Minister, I can imagine that there must be a thousand different acceptable ways of dealing with the situation in Mosul.
Is there anything in particular, and again, for us in the United States, who are working very closely with the Iraqi government, anything that you think would be particularly dangerous, anything that we really need to try to avoid? لا موصل بلد دوشت هيك خطرة يكميون أويا إما نومو نوي لموصل وايلي بشركة ببيتا شركي طائفي يون شركي قومي موكو كرت هلا الرجية كما بهمون قتون سببك رئيسي نومو نوي داخلي شاري موصل ببين چون إما نومو نوي وايلي بكيشة كببتا كيشة بيني كرت وعرب وان بهم ما أويك تهديدي موصلش داك وزياتر مسألة كي طائفية نوكريتن واببين ريت كلا موصل دا مشكلة كي طائفية هي وأما أمر خطر كي جورية لسر مستقبلي موصل. I think that there's no question that this is exactly what we need to be avoiding. Although, like you, I hope that my own leaders, the leaders in Baghdad, are listening as well. خب أنا إما بردوام للديالوجين لقال بخده و ببردواميش إما دواي أودكين كبيويست هر لإستا و كوميتيكي مشترك دروز بكري لهمو بيكاوتكاني موصل و هر لإستا و الديالوج دس بي بكريتن بو أوي بزانين مستقبلي أو شارة و مستقبلي أو محافظة بچشي ويك دبي. Yeah, I think that dialogue would be very helpful if we could have more of it. Yeah, sure, of course. But let's stick with this topic that you raised of the relationship with Baghdad. As you pointed out, it's had its ups and downs. There have been moments of good cooperation between the KRG and Baghdad, and then there have been problems. As I understand it, as an American, but an American who tries to follow what's going on here fairly closely, it seems like you've had some good conversations recently with Baghdad, in particular with Prime Minister Abadi. And it seems like you may see a way forward, a constructive pathway forward. Tell us a little bit about that. How are you thinking about relations, a relationship with Baghdad moving forward, and what that might look like and how you might bring it about? لكردستان دا استقلاليتي خمانا وراست اما اندامي يو ان نبوين اندامي امم المتحده نبوين بلا اما بهمو معنى هيك استقلاليتي خمان وانها right. Sure. yeah. با اما يون قلت عراق عراق كي نويا ديموكراتا فدراله اما برغبتي خمان قراينا بو بغداد وحتى او وقت دراوي امش جواز بولا لو باريك العراق بكاريون دهنا بلان برغبتي خمان اما جراينا وبو بغداد ودورك اساسيش من بيني لدارش نوي عراق كي نوي هر دو سروك مام جلال وجناب سروك بارزاني هر دو كان اوي بيان كرا بو اوي ام عراق ببيت عراق اما وكو كرد كردومانا لكاتك دا كيشي جورا لبغداد هبو اما پيشمرگه ما ناردو تا بغداد بو اوي امنیتی بغداد به پاریز بس اما دوای 11 سال 12 سال او سواله لخمان دکین دلین دوای 12 سال اما لکوین اما بو ملتی اما سواله کی زور بجیا او سواله لخوی دکات دلین اما دوای 12 سال گیشتین چ نقطه یک زور به داخوا زور به داخوا حتی استش اوی اما دبینین لبغداد مسئله مرکزیته حموش دک دبه لبغداد بمركزي إدارة بكري تو حرچي باس بكي رأسا اتهام الدكان بوي كده توي لعراق جواب بيوا رأسا اتهامي او الدكان كده توي عراق تيك بدي تو وص... لما زيوتر قصي تريونيا من لسفري خوم ودواي اواشكا جنوبي سروكي هريمشتو اما هول ماندا صور صريح بين لقال تحالفي وطني شيعكون و رئيس وزراء خوشي دانشتبو كإما بيوستي مان بحوارك زور جدي لقال إيوة هيا حوارك كإما دانشين ببي مجاملة قصة لقال يكتر بكي لسر ميزك مفاوضات ببي مجاملة دانشين باسي آيندي خمان بكي آيندي إما لم عراق دو چده بي من إما دمانوه مطمئن بين براو چه اتجاهك دروا إما دمانوه مطمئن بين 11 سال إما تحمل مان كردوا بو أوي أم دستورة جيبا جيبا كريد
ام دستور جبه جنکراوه با من دو سه مثال بینم کاتگ که رئیس وزرای پیشتر هستی کرد که با قوت یکم ایشی که کرد هولی ده خانق بیتخ دباباتی خوی بنیره تا خانقین با دبابه به خانقین او با اما زنگه که خطری زور گوره با او کاته اما لفکرکه تیگیشتی باشه لدو هزار و چوارده به بیانوی اوی اما نوتمان یک لاینه هنارده دره و کردوه بودجه هرم کردستانی بری و رئیس وزرا من با جناب عبادیشم گفتم جناب سروک وزیران جناب شد عینن او تکرار کردوه جنابی ام سرک وزیرانش حصه ایما رکوتین لگلیان 5 میلیون لمطاری بغداد نیان هشت بو حریمی کردستان بید امش دیسان جرسه که خطر بو ایما کتیب گیم که دبه ایما بیر لآینده خومان کینوا بیر لآینده نوی دهاتو لمولاتب کینوا ایما هیوا دارین اوان طبعا اوی که جیس تقدیر من بلیم هم سرک وزیران و هم همود اندامانی تحالفی وطنی همویان زور به پروش و زور به اهتمام و سیری او دست پیش خریه ایمیان کرد. زور پیان باش بو و گوتیان ایمش پیمانوای اما ضرورت و دبه به زودترین کات ایمه دا بنیشین و بخومان بیر لو مدل بکینه و که بتوانین پیکه و بجین. من پیموای مدلی حتی استا لعراق که ایمه دمان گوت فدرالی و دستور عراق او مرحله بسرچو تواب ابدا اما حاضرنین جاره کی تر بگرین و بو 11 سال پیش استا ولوی و دس پیپ گیم اینجا ایوا ماده 140 تان جبه جکر یان نکرد ایوا اجازه تان دا کمترین مثال کند استا لا کردستان اگر هر طیاره یک بیوی ببیت کردستان پیوستی ببه موافقت بغدا ناتوانی بی یعنی معقوله او بچوکترین شده معقوله مثلا طیاره بی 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 تا لس آنجلس بلام الا ده به موافقت واشنگتن هبی اگر نه ناتوانی بی یعنی امشته بچوکانه که شی گورای درست کردوا به متمانی درست کردوا لبر او نما اما نما نه به شر لگل عراق کین اما نما نه به جاری کتر توشی شر و پگدادان ببین لگل بغداد به هیچ شی و یک اما نما نه او ببینی چون لما نه بلا مصلحتی اما و نه لمصلحتی بغداد بلام لقل اوجدا اما دمانوي حواري كي زور صريح حواري كي زور جدي لقل بغداد دس بيبكين دواي مسالي موصل بقينا تفاهمي كي مشترك لسر اوي آيندي كردستان بچشي ويك دبي واما تكراري دا كموا سروك وزيران حمو تحالفي وطني شيعكان زور پشوازيه كي گرميان لم بيروكيا كردو و اما استاخ خریکین خمان آماده دکین با دانانی او کمیته او دست پی کردنی او حواره لگل وقته Mr. Prime Minister, given all of this history that you've laid out between Erbil and Baghdad, how comfortable are you, how confident are you that you'll be able to find a pathway forward with Baghdad? I mean, look, there are some very good people in Baghdad. I think that Omar al-Hakim and Salim Jaburi were sitting in these very seats not more than an hour ago. My own personal view, I think that Prime Minister Abadi is a very good man who would like very much to do the right thing. But we both know that the politics in Baghdad are, I will be kind, complicated. And the right thing isn't always what winds up happening down there. Are you confident that this process will actually produce a result that will be workable for the Kurdistan? من پیم وای بغداد قناعت کی تواوی هیا که ام وضعی چون که اما عراق وا دبینیم جاران دیان گفت عراقی پش صدام و عراقی دوای صدام است اما دلین عراقی پش موصل و عراقی دوای موصل بنسبت اما اوان ده موضوعه که گوره و مهمه اما پیمان وایه دوای موصل سرطایی که نوی لعراق دست پیدا کاتن مرخوم شخصی اوی که من بینیم لبغدا من بینیم استجابه های بو او حواره من ناتوانم بلیم اما ده گین نتیجه بلام یک شد مهمه مهم اوی من بینیم آماده او حواره های لبغدا
ما دم آماده ای هیا با او حواره من پیما او خوی لخوی دا وادکاتن من با یعنی وکو بلای با خوشبینی و با سیری او مسئله یا بکم چون که بنسبت ایمه چه مهمه؟ بنسبت ایمه دست پی کردنی او حواره مهمه و سروک وزیران خوی من اوی او کل جنابی سروک وزیران عبادیم بینی زور با پراشه با اوی ام دایالوگه دست پی بکاتن ایما زمانه که دبینین ایما ام زمانه من پیشتر نددی لبخدا ایما ام بوچونه ناش من نددی لبخدا ایما لبخدا هر قصه یک من بکرده با اتهامی یکمی ایما اویه ایما دمانوی عراق سرو جرب کین ایما دمانوی عراق تک دین ایما دمانوی عراق حلوشینین همو امشتانه لبیریان چوا لبیریان چوا ایما همو ایش یک من کرد و اوی لسر ایما بو بتایبتی جنابی سروک مام جلال و کاک مسعود اوی پیان کرا با اوی ام عراق ام پیکاتانا بگن به یک کردیان لوا زیاتر ایمه هیچ ترمان پینا کره بلام لیره دا یک شد مهمه سؤال اما یا آیا عقلیت لبغدا گورا و یا نه اما زور مهمه دا به او عقلیتا بگورد ره اگر بغدا تصور دکات حل مشکله لگل هرمی کردوتان لسر اساسی اویا که با قوتا و که ضعیفا یعنی اگر ام مدلی هیا با حل لگل بغدا من تصور دکم اما هیچ حلک یعنی لا مدای چدور چنزیک من نابینم اما حلک من هبه من لگل برایانی که چون با بغدا مثال کم بایان هینا گوتم سالی 1970 صدام ریکوتنی جزائری لگل بارزانی امضا کرد جناب رحمت و علی مصطفی بارزانی سال 74 که هستی کرد با قوت شری لگل کرد که نیتوانی کوتای به شورش کرد بینی چو لگل شای ایران ریکوت نیوی شط العربی دا به ایران سال 79 بو اوی او نیوی شط العربه بگرینه تا 8 سال شری ایرانی کرد که شر ایرانی کرد قرضدار بو پاره نبو مجبور بو چو کویتی داگیر کرد اما تاریخی که دوی نیا دور نیا اگر منطق بو حل اویا دیسان تاریخ عیناً اوها تکرار ده بیتوا اگر منطقی که تریش هیا که براستی ام ملتا حقوقی خوی هیا و دبی بگات حق خوی اما او حوار دست بکین من پی مایا ام دگین نتیجه ام اقلیت ده به بگرد ره. داعش 4 سال لموبر که دروز بو لعراق ده که هات بو فلوجه یکم جار اوی که لفلوجه روی ده مسئله داعش نبو. هندگ مطالبی زور شرعی او کم خلقه بو. بلام که اهمال کرا رأسا موضوعی داعشی هاته بر. که داعش هات که شتکه گرابو به داعش حتی استاج بر دوامه سوال اما یا آیا بغدا بیر لو دکاتوا که دبه براستی بیر لحلک بکاتوا نک تنها بو کرد نکت بو کرد بو همو او پیکاتانه ایتریش بو سنکانیش بو حتی بو شیعکانیش ام بابتا دوای موصل دبه زور به جدی لبغدا مناقشه بکرید و اما بو هیواین که او حواره اما بگینت نتیجه Short interruption for matters of state. Yeah, please. So it sounds like you're willing to at least give it a try, see what may happen, take it from there. Seems reasonable. My fingers crossed, inshallah, that inshallah. It will all work out. But the real inshallah, not the, because everything in Middle East, inshallah, can't, you know this? The real one. So, Mr. Prime Minister, I think you know, for a lot of different reasons, because of your long history, because of your oppression at the hands of the Iraqis and so many other countries, because of Kurdistan's role in the fight against Daesh, you have tremendous sympathy and support all across the world, including in Washington. But I think you also know that there is a lot of disquiet, questions that people outside of Iraq
have about what is going on here in the KRG. You have a political deadlock, and it seems to be resisting all of our efforts to understand and all of your efforts to resolve. And right now, of course, we're fighting the war against Daesh. That has to take precedence. But again, that's not going to last forever. What is the path out of here? I know you to be a very practical and very sophisticated thinker about these issues. How does Kurdistan find its way out of this political deadlock? خوي بالنسبة إما وا لدوصل رابر دودا أولويتي كم إما مسألة داعش وا و مسألة بروسي سياسي لولاتي إما كبا أمر جيش توا وبوضع كإما است تيدين أما حقيقة هيك بوا إما مجبور بوين وإما هميشة من أوقساشم كردوا وتكراري ده كما وا اما کوتینه بر برداشتک لبین خراب و خرابتر ده به یک یکیان حل بجارین اما خرابه کمان حل بجارد بلام او خرابه مان حل بجارد چون که پیویز بو حل بجارین لو کاته ده پیویز بو اولویتی اما او قصانه نبو که اره اما شرعیه و او ناشرعیه و اره اما ماده فلان و اما اولویتی اما او بو داعش 30 کیلومتر لیره دور بو و اما سروکک ما نبو که دائم لو بری او شرانه بو شری دکرد و دفاعی دکرد لو و لو کاته دا اما ام مشکلی امان بو هاته پیش اما زور حولی خوامان من دا که اما نگات او مرحله یا بلا مجبور بوین بلا که مجبور بوین معنا و نبو اما ایشه که زور باش من کرد اما دیسانه و دلیم لبینی خراب و خرابتر خرابه که من حل بجار لوی که اولویتی او کاتی اما مسئله داعش استش دو یک پرنسیبی مهم هیا اویش اویا که ام مسئله دبه با دایالوگ لناو خوماند ام حلی بکن الان دایالوگ کس نو به اصرار لسر موقفی خوی بکاتن اما دبه هندک تنازلات بکن و اما لوته دگین و آمادین لانکانی تریش دبه هندک تنازلاتی خویان بکن با او اما بگینه فهمکی مشترک چون که لولاتک دا، لحرمک دا، تو نتوانی ببی پرلمان او بکی ایمه لوته دا گین، دبی ایمه پرلمان اکتیف بکینه و بلام او پرلمانه چون اکتیف دا کریته و دمی ایمه دلنیا بین لوی که جاره کیتر ایمه توشی ام کشه یا نابین نوا ایمه ترسی ایمه اویا، ایمه جاره کیتر توشی ام بزمه ببینه و ایمه دبی لو هنگاوانه دلنیا بین و مطمئن بین که جاره کیتر ایمه توشی ام کشه یا نابین نوا حوارک دستی پی کردوا لبینی لاینکان سروکی هرم مبادره چند جار مبادره کرد و آخر مبادره شی او بو که دکتر فاد حسینی نارد با وی قصه لگه لاینکان کاتن لسلیمانی و ایمه هیوا دارین با پیش او ایمه موضوعی مصل تواب کن حقیقت لناو خومان ایمه بگی نحلک بلام حتی استا لحال حاضر ایمه او آفاقه براستی لای ایمه نیه بلام جناب تاریخی اما زور باش دزانی وکو کسک و لو موضوعی اما دابوی زور پیشکوتنیش به دست هاتوه جاران لحرمی کردستان که کشه یکی وادقه و ما رأسا ترسی اود لهمو شوینه که بو که ممکنه شر ببی دست بدره با سلاح جناب تاریخی اما دزانی استا اوه نیا استا اما حواره که جدی من هیا اما دیالوگی که جدی مان هیا، اما مشکلی جدیش مان هیا، راسته. بلام لجاتی اوی پناه ببینه بر تندو تیجی، خریکین با گفتگو، خریکین با دوزینوی چار سرکان اما بتوانین لو از میا درچین. Mr. Prime Minister, you started to answer my next question, but I'm going to put it to you again. Again, as an American, as someone who watches not just this part of the Middle East, but the whole Middle East, and as a citizen of the world, it seems like compromise has become a dirty word. Nobody wants to compromise. I'm old enough to remember back when Americans could compromise and our politics could move forward. We can't do it anymore. So I'm in no position to lecture you on the fact that you should compromise. But I will ask the question,
Do you think that the political leaders in Kurdistan are ready to make those compromises, to make those hard choices, to enable forward progress? من پیم وای حتی حدی زور حمو سیاسی کانی کردستان لیک مثلا تیگیشتون اگر ایما بمانه به سیری مستقبلی ام ولاتب کین یکم مرج ایما دبی حتی حدی خو موضوع که یک گرتوی اوانیه که دبی وکو جنو مردک وانیه بلا من دک حدی ادنا حدی ادنا اویا که ایما دبی هندک بوچون مانه بلا همو ولاتک ام جیوازی هیا ام ولادک او نه بلی والله حموش تک ده به پرفکت به اینجا دوای او تو هنگاو بنی برو مستقبل نشتیوانیه لا هیچ ولاته کی دنیا هیچ ولاته کی دنیا تو نادوزیه و پیان بگوتره تو ده به حموش تکانت ریکو پیک به اینجا او وقت دوای مستقبل که اشتیوانیه لا زور ولاد ده استقلال خوان ورگر تو دوای توشی کشبون امر له حریم کردستان من پم محمود سیاسی کانی ام درک به ود کان کده به حد ادنا او مرونتا لقل يكتر حيان بي اللواء تصور ده كم حمو لا يكيان تيجيشتون و بلام آسانيش نيا آسانيا چونگا تو لغياب مؤسسات اما وكو پيويس مؤسسات حكمراني من لم ملاتانيا اما نوين لم پروسايا دا حمو او ايشي كا اما دسمان پي کردوا لدواي سال 2004 دسمان پي کردوا پيشوا بوشي ويا نبوا لبروا دروزبوني مؤسسات وقتي دوي لغياب مؤسسات لغياب مؤسسات من تصور دكم اوي كدبي دور ببيني اوي قياده دبي دور ببيني و دبي مرونتي شبي اما بيمان ويا بلاي خمان و اما مرونتي زور مان نواندوا بحل او مشكلانا وبتاكيد امادي اوشين كم مرونتي زياتريش بنوينين باوي اما بجين حلك که همو لایک من براوی حلکه بین کس تصور نکاتن لم پروسه دا دوراوه او به نسبت ایمه مهمه Obviously, the political deadlock right now is the most important problem gripping Kurdistan. But we know behind it is the concern of many Kurds, the pain that so many are feeling about the economic and financial crisis. So, once we've got the political solved, let's just say we're going to solve that, how do we deal with the economic situation here? خوی من پیم و اوی که تهدیدی گوره با حرمی کردستان و حرمی کردستان پیوستی بیارمتی هیا دوای مسئله داعش مسئله اقتصاده حتی شر لگل داعش ببی اقتصاد ناکره تو ناتوانی شری منظمه ای که ارهابی بکی و هیچ امکانیات هکت لبردست نبی و امکانیات وضع اقتصادیت باش نبی امرو بوهرم کردستان مسئله اقتصاد گورترین تهدیده اما لدو سالی رابردو دا طبعا هندک هنگاو ما ناوکه زور ناخوش بون اما مجبور بوین شتک سیستمک دابنین شتیک بکین هندیک لموچه خلق ببرید او هنگاوی که کم نبود لهر ریفورم اگ دا اگر تو بتوی باسی بکی و بس پاس اوه من استاش دلیم موچه خورانی حریمی کردستان حتی استاش تحمل یان کردوه اما اگر لهر ولاته که روی دابا استا معلوم نبود چه دقا ما بلام خلقی ایمه لوا تیده گاتن تیگیشتوه لوای که ازمکه زور قوله زور گوره و امکانیات حکومت حریم کردستانیش اونیه آیا ام از میه بود روز بود جاره سؤال یکم امه من پیم ما اگر ایمه بین راست یکان باز بگیم یکم یان هنده کم و کوری و هی کارگیری که حکومت حریم کردستان هر دوی سال 2004 هی بود و امانه سال به سال زیادتر بون کمتر نبون او خطا که هی ایمه دوی او ایمه سه شوکی زور گورمان توش بود که حجمه که یک جار زور گره یکم مسئله برینی بودجه حریم کردستان لسرتای سال 2014 للاین بغداوه کاریگری زور گوری لسر اقتصاد و لسر وضع حریم کردستان کرد اما به پلپل دست مان پیکر پاره پیدا که این با اوی معاشات بدهین چون که او همو میزانیه به بی اوی من لبغدابم سال 2014 اما لمفاوضات بوین لگل بغداب و حل مشکله جناب سروک وزیران
هي او كوتا باسي او نكر كميزانيه هريمي كردستاني قطع كل وابو من نمدزاني دوايا وايما كوبونا ومان كر لقل وزارة مالي او كوتا با وكالات صفاء الصافي و اوانيتر قلت يان اما ميزانيه ايوه مان بريوا قلت وان باشا بچ حقيق بو بريوتانا تان اما بريمانا با امري سروكي وزيران وقائد القوات المسلحة قائد القوات المسلحة يعني برديا وبوسر عسكر واضحة ما بس تيجي عسكر باشا تو أما شوكي يكم شوكي دوهم مسألة داعش بو أما 1000 كيلومتر حدود من لقل خطرناكترين منظمة إرهابي لعالم هي استا عراق جيراني إيمانية وكو عراق وجيش عراقي منظمة كي إرهابي 1000 كيلومتر 1000 كيلومتر سنور شركة برجريكة كباري دي أو شوكي دوام دواي أوا هاتني 1,800,000 آوارة وبنابر كأما سيه لصد نفوسي هرمي كردستان زياد كرت أما يك دوهم ببي أو تقريري كأما همانا لقل أمم متحدة لقل بانقي دولي تكلفه لسر هرم كردستان مليار و 400 مليون دولار سالانه اما و شوكي ترك هر يك جار زور روخه نر بو گوره بو مسئله سعر نوت بو اما نه وایان کرد که هرم كردستان توشي ام قیرانه گوره یا ببیتو لروی دارایی و رفورمکانی اما لگل بانقی دولی دسمان با ریفورمی که اساسی کردوه لگل بانقی دولی و حتی استا بردوامین اما لمسالی مسائلی عق اما نشتی دور خاینن و نبلی با شو روژک دا تو ناتوانی ببینی چکراوه بلام لگل ورد بانک اما دسمان پی کردوه اما مسالی دعم با پی همو پیورکانی دولی که تو دبی دعم لسر سوتمنی و اوانه لاده اما لامان داوه اما دعم من لا دوا لسر مسئله سوتمانی اما دعم من لا دوا لسر بنزین و اوانه مجبور بوین یعنی جاران اما روزانه بس بو تأمینی کاربا 9 میلیون لیتر گازویل مانده کری ده سوتان 9 میلیون روزانه امرو استا تکلیفه لسر اما کمتر بو توا اما نه هموی بشکن لرفورم اما گورترین رفورم من اعلان کردو لگل وزارتی لوزارتی مالیه كمكتبي كوزارة مالية ومكتبي جيجري سروك وزيران وخدي كقباط خوشي بردوام خريكة لقاليان اما كومالك ريفورمان كردوا كتأثيري ام ريفورمان من نوتوان بلهم سبيني دبيتن اما دريش خاينة لهموي مهمتر اوي باري حكومتي هريمي كردستان كردوا زوري موچخوراني هريمة اما موچخورانی هرم اگر تو براورد که حتی لگل بغدا ریجه اوی که ایمه لهرمی کردستان همان ما زور زیادتره لوی که لبغدا همان اوی کشه ای که گوره بو هرمی کردستان ایمه پیوستی من بیارمتی در و حیات چونیتی خوولاتانی زور ام مرحله ایمه یان بریوه بلا هم هاو کاری کراون للاین دولیه و بو اوی کشکانی خوان حل کن مشکله ایمه لهرمی کردستان چیه؟ مشکله هرمی کردستان نبشكين لعراق ونبشكين لعراق اما كيشا تو استابو هر مؤتمر كي دولي كباس وورلد بانك IMF كقرض ددات عراق هيج حسابك بهرمي كردستان ناكوت دلي تو بشكي لعراق كدا شي لقلب بغداد صدك بغداد هيج حاضرني هيج يارمتي داد يعني كواتا نكتنها بغداد غدر لايما دكا كومالغاي نيو دولتيش غدر لهرمي كردستان دكن وبتايبتي IMF IMF دبوا شرطیک بو بغداد بنیتن ام قرضی که ددری به بغداد دبی به شکل او قرضه بدرید به هریمی کردستان با یو مشکلی او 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 شتنیه و لنت اهمو بارگرانی اهموشت تقدیر کیشنیه بو هریمی کردستان که همو جارد بس به امه دلن سپاس اینجا دردی کابرا گوتی سپاس چی لیب که این بدین بشیر بدین بچه یعنی سپاس کی خالی و ببی او یعنی جدیت یک حبیب و حلی او کشانه که امل هریم کردستان همانه بلام یک موضوع زور مهمه اویش اویا راست امل وضع کی زور قرص داین راست ام حتی بلی تحدی گورمان لبردمه بلام لقل اوج دو به امید نیم ام
ام تحديه بفرصتي كي زور باش دزانين بو اوي ايمان لم وزع رزقار مان ببي در چي لم وزع در بچين ومن بيم اوي خوم دي بين من افاقي در چوني ايمان لم مساله يدا ممكن ام صال ايمان هستي بينا كين بلان بتأكيد ايمان لم ازمه در دچين و كردستان بسربرزي شوا لو ازمو او قيراني كتيكوت وطبيعي بخوراغري وببشتيواني خلقي خومان اما لو ازميا بتاكيد دردج. You know, Mr. Prime Minister, in the United States, interviewers are not supposed to pay compliments to the people they're interviewing. But I want to do exactly that right now because I think that this reform program that you've started has been, I know, deeply painful. Yeah. For a great many Kurds, but it's been remarkable. I can think back to 20, 25 years ago when I was in the White House and I was trying desperately to convince the Jordanians, the Moroccans, the Saudis, the Omanis, that they had to embrace exactly these kinds of reforms. And they would look at them and say, nope, hurt too much. You may be right that they're the best thing in the long term, but we're not going to do it. And it really has been remarkable watching the audits that you've done to try to rein in corruption, dealing with ghost workers, and it really has been quite remarkable. So I know that it's very painful, but I do want to pay you that compliment. I think sure. that it has been remarkable so far, and I think that it will be tremendously important for Kurdistan's future. But I did want to, before we open things up to questions, and again, I want to remind everyone, please, if you have questions, write them down, hand them to the merry folks, they'll bring them up to me. But I wanted to end off with this issue of foreign assistance, since you've raised it, because I think that it is important. Moving forward, we're going to have a new administration in the United States. And I hope that at some point you and President Barzani will get a chance to speak to the president. And when you see her, what are you going to ask her for in terms of assistance for Kurdistan? You're sure. I live in hope. I'm not biased or anything. It's just my analysis. Yeah, that's it. You're okay. خوي يكم اما بالتأكيد چه هر کسی بی او طبعا پیوندی به ملت امریکا و هیا بلام اما پیروز بایی لده کین و تمنای سرکوتنیشی بوده کین هر کسی بی اوی که اما پیدالین اویا اما پیدالین پیاندالین یک شد زور مهم امرو باز بکره داعش تنها خطر نیه لسر کرد داعش خطر اکی گوره لسر همو جیهان فرمو سیری بکن اوی استالا اوی که لا پاریس کرا، اوی که لا بروکسل کرا، اوی که لا زور ولا، اوی که لا نیویورک کرا، اوی که لا زور شوینی دنیا کرا، نشانه اویا که ام فکره یا ام منظمه یا خطر یک نیه تنها بو حریم کردستان، اما خطر یک بو همو جیهان، اما نقطه یکم، بلام حریم کردستان او شرفی های امرو که استا برگری لو بنما اساسیانه انسانیت دکاتن که بو همو ملتیک بو همو حوالاتیک لحر شو اینکی عالم بن او بهایانه زور گرنگ و زورش مهمن اما او یکم دبی تقدیریان هبی بو او تقدیری دو هم شتی دو هم پیان دلین دبی تقدیریان هبید بو اراده ملتی ایما بو اوی کدیوی خوی مستقبلی خوی دست نشان کن او به نسبت ایما مهمترین موضوعه ایما ملتی که جیوازی ایما لمنطقه دا لگل ریز و احترامان بو همو او ملتانه که ایما لگل یاندجین بس اما نتوایی که این زمانی خومان من هیا، کلتوری خومان من هیا، موسیقی خومان من هیا، هموش تک من جیوازه. اما دبی حزب با و بکریتون و احترامی ام ارادهی ام ملتای بگری که دیوی براو هر شتک برواد که خوی قناعتی پی بی. اینجا اوشت مانه و بلا چوارچی و عراق دا بی به فرموله کیتر یان او تا سر بخوی بی. پیویز با ودکاتن اداره نوی لامریکا زور به جدی ام مسئله حل سنگان دنی بو بکاتنو و زور به جدیش وری بگریتن یعنی او قضیه او نیا ام ملت جدی مشاکل مان هیا یک نین لناو خومان کشه مانه و حموی بلای اگده بلام ام قضیه اکی جوهریه مسئله اکی اساسیه و اما هیوادارین او درکو او لواشنطن اداره اینوی به تواوتی حیبی
Mr. Prime Minister, one last question along these lines. Please. Obviously, when Daesh attacked against Kurdistan originally, it was a surprise attack. There was a lot of concern about the gains that they were able to make. How do we ensure going forward that the Peshmerga have everything that they need and that there is no future problems like that again? خوي ليرة يكشت هي حقيقتها هي دو صال پیش استا که داعش هات داعش بو ایما شتکی نوی بو پیش مرگه ایما هر نیان دزانی ام شرط چیه نوعی شرکه آن ندزان پیش مرگه برگری لخوی کردو لچیه کان پیش مرگه برگری خوی کردو بلام پیش مرگه تیناگا لگنده کی پچوب دا سیزده چارده کس دتوانن پیک و خویان بتقید نو شر کردن لمناطقی لا دیو لا شارکان بو پشمرگه هموی زور زور نوی بو اما یک دو او کاتی که داعش هات با پی بریاری که او وقت بغداد دای بو و ولاتانی امریکا و ولاتانی اوروپیش تاییدیان کرده بو اما با ما نبو حتی یک فیشکیش لدره و بکرین حتی اگر پاره ماش پارش مان هبوای نمان دتوانی فیشک اک بینین او سلاحی که لبر دستی اما بو هموی فیشکی کونی جیش عراقی کون بون لمخازن که هیچ زور کمیان ده تقی هنده که آن هر نده تقی کشمان هبو اوانه که لم ایشه داده زانن لوزارت ناخو او برادره لطنیش که دانشتو او دود زانی حتی دیان بو او یک انتیوزرک چه کشه یک هبو لم ملاته بو هنده که فیشک نه اجازه آن نده دار و امریکاش پشتی بغدای دگر بو او اجازه ندادن حقیقت هیچ اما نمانده توانی اواب که داعش که هات بله اما یک شد دلین براستی ملتی اما قیاده سیاسی اما سپاسی به تایبتی سپاسی تحالف و به تایبتی سپاسی امریکا دکات ببه جیشی امریکا لدست پی کردنی داعش ممکن نبو اما بتوانین داعش را بگری اما ود اوا واقعی که و اما هم ملتی اما ام تقدیری هیا هم قیاده سیاسی امش ام تقدیری هیا با او هاوکاری و دعم و پشتیوانی که کمالگای نیو دولتی و بتایبتیش امریکا کردی با اما و اما او بریاری سروک اوباما لو کاده دا که دزانین با او زور زحمت بو او بریاری دا اما زور با قدر و سيري أو بريارة دكين وسباسي همو أولاتانج دكين كبهر نوعك لنوعكان يارمتي إيما ياندا لو موضوع دا ما سباسي إيران دكين سباسي تركيا دكين سباسي روسيا دكين أوانا كخارجي تحالفيش بون بلام يارمتي إيما ياندا وهمو أولاتاني كلازمني تحالفيش يارمتي هرمي كردستان ياندا بلام با من با زور با كرتي بلام اوی که بو ایم اکراو چونه اوی بو ایم اکراو اوی که تو نانی بیانیت پی بدن بلا معلوم نبی نانی نیورو تا یا نه عر بالضبط او ها تعاملیان لگل ایم اکردو حتی سلاح حتی فیشک حتی یعنی اوی او نانی بیانیت بی خوب بلا اری ای بو نیورو جار خواه کریمه بابزانین اینجا اوی یعنی تعامل ایک دکراو لگل پشمرگه و لگل هرمی کردستان که هرمی کردستان دلنیابه لوی کلم رو و حتی ماوی کتر او قوتی هیا او امکاناتی هیا که بتوانی جاری کتر مواجهی شتیک انشاءالله و رونا داتاوه بلام شتیک وکو داعش بکات اما هیزی هرمی کردستان من بو اوان نیا اما شر لگل هیچ ولاته که دنیا بکن اما بیست نزیکی بیستو اوانده ساله لمنطقه دا اثبات من کردوه که اما فاکتری استقرارین لمنطقه دا اما حول من دو علاقه من لگل ترکیه باش به، لگل ایران باش به، لگل همو دراوسیه کان من، لگل سوریه باش به، لگل همو ولاتن. یعنی من پی ما اما لو مرحله در چون که کرد و بابو که کرد عاملی به استقراریه لمنطقه نخیر. با عکس و اما لمسی سال دا اثبات من کردوا که با عکس و اما فاکتری استقرار و فاکتری آرامی و آرامین لمنطقه دا. لبر او به همو پیوری کرد پیوستی با دعمه های با اوی جاره کتر اوشتانه لمنطقه دا تکرار نکرده. سپاس. Thank you so much, Mr. Prime Minister. Thank you, sir. Thank you. Okay, I'd like to open things up to questions, but Dilaur has pointed out to me something very important, which is that I don't read Kurdish.
So while we try to get some of your written questions translated, we're going to take, I think, some from the audience. We've got some mics circulating around. And why don't we start over there with our first question? Hello, Mr. Prime Minister. Thank you for speaking today. There are a lot of minority communities in, for example, the Nineveh Plain, who ask for international peacekeepers to be deployed to their areas, because they fear that after ISIS, they might get caught in an armed clash between Erbil and Baghdad. It will what be would you say to those communities, and how would you address those fears? It will be what fears? Between Baghdad and Erbil? It will be clash between Erbil and Baghdad? Sometimes they say that's what they fear. How would you address, what would you say to them? خوي حقيقتك هي يا كاميون امت هدا جين لا او بيكاتوني كلا كردستان دجين جاري اصلا اما بيان نولين امانا اقليتن اما بيان امانا رقم مشكلة نية چند كسن بلا امانا تاريخي كي قوليان لم ولاته هي مسيحيا كان تركمان امانا تاريخي كي قوليان لم ولاته ده هي ولا برا و اما اما ناکو حاولاتی کردستانی سیریان دکین به بی اوی بلین اقلیت یک دو به حقیقت حقی خویان الا مستقبلی خویان بترسن و من بتایبتی باسی ازدیکان دکم باسی مسیحیکان دکم اوی که به سریان هات که داعش هات شتکی کم نبو شتکی زور گوره بو بلام آیا او پیویز به او دکاتن که لروی دولیه و پشتیوانی بکرین من تصور نکم یعنی گیشت لو مرحله دابه بلام بتأكيد بتأكيد دبي هندك آماده كاري هبتن دبي هندك شت هبه بو اوي امانه دلنيابن لمستقبلي خويا دلنيابن لوي كجاري كيتر اوي كبسريان هات بسريان نه توا اوي ك لقل ازدياكون كرا زور زور بداخوا اوي ك لقل ازدياكون كرا او نبو هموي داعش نبو هموي هندك ها خلقي منطقه خويبون بداخوا اوی که بسر مسیحی کان هات لدشتی نینوا و لنای نینوا هر جیران کانیان بون اما انا حقی خویانا بترسین لوی آیا لمستقبل دا چیان بسر ده اما شرفی او مان هبو لحریم کردستان اما انا ور بگرین دعم بیان کین پشتیوانیان کین کواتا کرتو مختصر اما زور تاییدی او دکین که دبه فرمولیک بدوزره توا بو اوی ام پیکاتانا لآینده خویان لو ولاته دا دلنیابن اویتر مسئله پیک دادان لبین بغدا و هولیر اما دلنی اما هیوادارین او قد نقومتن و اما تمنا ده او آخرشته که اما بیری لیده که اینوا اما دمانوی کشکان به حوار به دانشتن به گفتگو لگل بغدا چاره سر بکره Mr. Prime Minister, the next one I think is a very important and heartfelt question, which I'm sure that you've heard many times before, but I think it's important to ask you in this forum. I'm going to read it, which is, this question is not mine alone, rather it is the question of all the employees in Kurdistan. Is there any hope that the employees are going to get paid their full salary? خوي حقيقتك هي دمي اوكم لا اما سياستي اما لحكومتي هريم كرسان اويا كاما بتوانين بجينا او حالته بلام اویل استا ایمه همانه به حقیقت وضع اقتصادی ایمه من ناموی هیچ لگل خلق اواب کم یعنی چون که دبی راست گو بین لگل ملتی خومان خلقی خومان لم وضعی استا دا ایمه ناتوانین اواب که لم کاتی استا دا ناتوانین ایمه یوادارین لمستقبل دا بتوانین بلام لحال حاضر دا من اواب با آسان نابینم یعنی دبی او دلنیایی هبیتن کاتی که ایمه بتوانین با تأکید دی کین بلام حالي حاضر لو ظروفي استادا اويان زحمتا The next one I think is also an interesting one. Basically, the question is really about the weakness in the financial and banking system in Iraq and whether you'll be able to improve connectivity or develop your own system better to help deal with the financial circumstances. خوي فرق إما لقل بغداد لما سلايده يك نقطة يا بغداد احتياطي خوي هيا احتياطي بغداد لبنك مركزي زيادة لشاس 7 مليار دولار بوا
بغداد بو تأمين معاشات خوی پیوستی به 4 میلیار و شتک هیست مانگانه اوی بغداد هیتی مانگانه 3 میلیاره کواته بردوام قرض دکاتن بو اوی معاشات تکمیل کاتن یعنی فرقی ایم و بغداد لمسله معاشات اویه دو پیشکوتنی سیستمی بلین هی مالی به تنها خومان بتوانین بیکین آسانی زحمته اما استا خریکین لو مسئله دا دبه تعاونه که تواو بین ایم و بغداد هبه لو مسئله دا بتایبتی لبینی بانقی مرکزی لبغداد و فرعی بانقی مرکزی لکردستانی عراق دا اما استا خریکی اوین لگل بانقی مرکزی که بتوانین اساسی که ریکوپیک دا بمزرینین با مستقبلی علاقه مالی لبین حرم کردستان و بغداد. Okay, let's take one more from the audience. It was one over here. Excellent. زورد سپاس دست باش که نتیم با اون کنانی که پیشکشی امت کرد من سرتا بینی چشای بینی حرم و بغداد دیاره زورو باش رو نکرده و براستی دوای اوی که همون لایک من نزانیم تصوری و من نکرد که عراق دوای روخان رجم او تاریخ رشه بزی بینی پیبنیت قناغشی تازه عراقی چی مدرن و هفترخ که همو خلق پیکاته و نتوکان تیدال جر سایی دستور چی مدرن ما مافکانی هم گن بلا هم تجربه کان داری خست باکسی او در خست یا خود دتوانم برم عراق حقیقتی خوی کشف کرد و همو دنیا و ایمه معنانش دست خوش من باش تیدگم که پیوست من به حیواره چی دیده با اوی برام بره کمان تیمان مگاتن که گلی کردستان و پی همو را یاسا و رسانه و دولتی کن ما فی اوی هی که آینده خوی به دستی خوی دست نشان بکن تمنا دکین که برای مرکه من نو بگاتن و دبیل و بگن اگر ایستا حال حاضری ایما پی من نکره او پیام و او مسئله لابد سالش دریان دو سالی تین نوی تر او شتهر تحقیق دکاتن بایا او حیوار راش کاویا با او صراحتا به یک دستی لگه بغداد مفروضه دبی یک لاب کری تو من زور زور بجیری لو هیواره زدیه دکم لگه بغداد باور آشکاری که هی اوی تریان از می سیاسی و قیران سیاسی لحریم کردستان من پیم وای استام پیویست من با عشت منوش نشتیمانی کاتی و هاتو مترسی کانی بزار گورن لو معاده لو هاو چش سیاسی اقلیمی نو دولتی که استا لو منطقه دو گزاریتن با وضعی که همانا او اگرانه ای کل پیش مانه و مخاطرانه ای کل پیش مانه پیست من با ایه ناو مالی خمار خینو که بنو کان هول کان بدا خواد ناخوشه که دایم گیشت نبن بست با ایه ما پیست من با ایه که عشد بنوی چی گشتی را بگینین لطورتی و التزامات نوی التزامات که تحدید مسئولیتی همو لایب که لو بارو لو حالو مرزی که تیداده تبر و لگر راجعه اندی و عجب نو نشتمانه مخصوص پروژهش نشتمان دیز دیمان هدی که همون لایک مسئولیتی خویل او مرحله بزنید چه اولی حکومت باش داره اولی داره حکومتش باید من پیش نیاری او دکم که کاتی او هاتی اما عجب نو چی نشتمانی رابگینن و بدیاگلوگه چی حقیقی پروژهش نشتمانی بر پرسانه که ولایمی همو پرسیار کنی اما بدعت او لقناغ براستی اوتریان قیرانی دارایی زنابی سرچو حکمت من پیم وای قیرانی دارایی تنها زادی او کابینه اینیا چه شکه هیر به تنها ای او کابینه اینیا و زاد تنها چه شکه لو کونه کرد تو وکه اما سری نفتات تخواره داره بتاکید سری نفتات تخواره شر داعش خاتنی آواره هموی بارگریانش یک زار قرصی خستو تسهره میکردستان که توشی اوزعی کردوینه بلام من پیم وای فلسفه حکمرانی ایمه لما و 23 سال را بردو لهمو کابینه کن فلسفه چی باش نبول اداره دانی ولاد توشی اغلاتی گوره بوین بایه پیویست بزدی دبی لسر او شتا اساسیان را بوستین که قیرانه که درست کرد ما دزانین که 23 سال حکمرانی ایمه سر را انزازات گوره کانی که بدستی هنا انسان ناتوانی اوشتانه بنادی دبگریتن بلام پیم وایا دبی ایم لس اسباب حقیقی را وستین بو اوی که همولایش من هاوکار بین هاوکاری حکمت بین بو اوی بگینا
چارەسەری چی حقیقی من پێشم وایە چارەسەری ئەزمە سیاسییەکان یارمەتیدەرێکی گەورە دەبی بۆ ئەوەی پشتگیری لە حکومەت بکەین بۆ ئەو چارەسەری ئەو نەیکەین با ئەوە دیارە ئەو قەیرانە تازە بەرەوچی هەمووانی گشت دەبێ هەمومان بەرپرسانە تەعاملی لەگە بکەین و هاوکار بین لە چارەسەری دۆزینەوەی ڕێگاوە چارەسەرەکان زۆر سپاس. Thank you very much. I just want to give the Prime Minister time to get some fulsome answers out. That may be the next question. Sure. The last question that I want to end on is again a written one. As you mentioned, I'm going to read it. As you mentioned, Iraq's government didn't respond or ignored the agreement between the KRG and the central government for 11 years. If, after liberating Mosul, the situation stayed the same, they ignore the agreement again, are you going to wait for another 11 years, or do you have an alternative plan? This is a question from who? That's okay, no problem. I think we're almost out of time, so, and these are profound questions, so if we can wrap up here. Absolutely, that's a very important question. بتأكيد نا. اما يازده سال راوستوين بدل نیایی و ملتی ایمن نادوانه 11 سالی تر راب وسته با اوی او دستوره جه به جه بکاتن. ایمن دوای حواره که جدی من لبغدا کردوه لسفری که بنده چون با بغدا و دوای اوش که سروکی هرمیش چو و پیش ایمش که وفدی حزبکان رشتون وفدی پیش ایمش وفدی یکیتیش که لوی بوا یعنی همو امانه تأکیدیان لسر یک نقطه کردو تا و اویش اویه اما پیوستیمان به حواری که جدی هیا دبی او حوار دست پی بکرد بو اما او مهمه بلام او ای اما 11 سالی تر راب وستین به تأکید رانوه به تأکید یعنی ناتوانین و ناشکره و درستیش نیه. Mr. Prime Minister, you've been very generous with your time. Please. On behalf of Dilawar al-Din and the Mary Forum, I want to thank you for taking the time to come and lay out your vision for us. Thank you. It has been most enlightening, and I want to wish you the best of luck in dealing with all the problems. Thank you, sir. Thank you.